بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. درس اليوم هو درس لا ليكتور ديكسيون صفحة 108. لا ليكتور ديكسيون باج 108 من كتاب Mes apprentissages en français 5e année de l'enseignement primaire. Mes apprentissages en français 5e année de l'enseignement primaire. قبل ما تنقراو lire un poème sur le voyage، قبل ما تنقراو تنشوفوا واحد الفقرة دائما خاصنا نطرقوا ليها عاد تنقراو، اللي هي جو ديكوفر لو بويم. هنا 1 observe l'image. اش من ايماج فيها؟ هي هادي هي ليماج اللي عندنا في الصفحة 108. تنلاحظوها تنشوفوا واش فيها. تيجبان لينا واحد الصور، الا لاحظتوا صور تتسمى صور الصين. سنرى هل هو نيت فعلا صور الصين أم لاحظوها كل مبنية، جميع الجبال فيهم صور. صور الصين العظيم يسمونه بصور الصين العظيم. هنا واحد القلعة وهنا الطرق، لاحظتوا؟ المهم دايز هادي. هنا نرجعو للأسئلة نتاعك. جوبسيرف جو ديكوفر لو بويم، يعني هي تنكتشف، باقي ما قريتهاش بغيت نشوف شنو فيها. السؤال الأول observe l'image, que représente-t-elle؟ لاحظوا الصورة اش تمثل ليا. مزيان. السؤال الأول ها هو. Je découvre le poème. 1. L'image représente les murailles de Pékin. يعني شنو هما هادو؟ les murailles. صور بكين هي اش؟ بكين هي مدينة في الصين. هنا قلنا لي ميغال الجدران أو الصور. La question numéro 2. Quel est le titre du poème؟ Le titre du poème est Voyage. هذا هو العنوان. ما هو عنوان القصيدة؟ و Voyage. السؤال الثالث. Quel est l'auteur du poème؟ شكون هو كاتب هذه القصيدة؟ اللي هو 3. L'auteur du poème est Ernest Pérochon. هو تلقاوه في آخر القصيدة. 4. À ton avis, de quoi va parler le poème؟ في نظرك علاش بغات تتكلم هاد القصيدة؟ غادي نشوفو. نتا تتنبأ. لو بويم va parler de voyage. ملي كاين عندنا العنوان voyage يعني تتهضر على الفواياج ويبان لك داك الصور بحال بغات يدير شي سفر أو رحلة حول هذا الصور، حول هذه الأماكن. من بعد دروكا ندوزو نقراو ونشوفو واش هادشي اللي قلنا في هاد جو ديكوفر لو بوم صحيح ولا ما صحيح. ندوزو للنص ونقراوه، اللي ما تيعرفش يقرا يتبع. ليغ ان بويم سور لو فواياج. فواياج لاحظوا هنا اس الجمع. Je voudrais faire des voyages, aller très vite, aller très loin. Je voudrais voir tous les rivages des mers que je ne connais point. هنا les rivages السواحل، les mers البحار. Mais je n'ai qu'une patinette et un petit cheval de bois. Le cheval a mauvaise tête, la patinette fuit ce moi. Si j'avais une bicyclette, j'irais dès le soleil levant, شروق الشمس, par les routes blanches chaînettes, j'irais plus vite que le vent. Si j'avais une automobile, je roulerais au clair matin, je roulerais de ville en ville jusqu'aux murailles de Pékin. اللي بغى يعاود يتعلم كيفاش يقرا يعاود هذا الفيديو المقطع اللي فيه القراءة باش نستغلوا الوقت. ندوزو للأسئلة. الأسئلة مرحلة j'écoute et je comprends. Que veut faire le poète؟ اش بغى يدير الكاتب؟ La question numéro 5. Le poète veut voyager. بغى يسافر. Où veut-il aller؟ Où veut-il aller؟ فين بغى يمشي؟ يعني لا باج la question numéro 6. نهزو الأجوبة غير من النص، ما نزيدو من عندنا والو، كلشي كاين في النص. Il veut aller très loin et voir tous les rivages et des mers qu'il ne connaît point. Pourquoi ne peut-il pas voyager؟ علاش ما قدرش يسافر؟ يعني 7.
elle ne peut pas voyager à cause بسبب de manque de moyens de transport. moyens de transport. بسبب قلة اش أو عدم وجود وسائل النقل أو التنقل de transport. Quels sont les moyens de transport cités؟ أشنو هما وسائل النقل اللي مذكورة فاش؟ مذكورة في النص أو القصيدة. Question numéro 8. Les moyens cités sont la bicyclette, l'automobile. يلا الدراجة العادية والسيارة. Où irait-il la bicyclette et en voiture؟ إلا عنده البيسكليتة فين بغا يمشي؟ وبالطوموبيل فين بغا يمشي؟ La question numéro 9. Elle irait à bicyclette par les routes blanches et nettes. Et en voiture, elle roulerait de ville en ville jusqu'aux murailles de Pékin. بيبقى تيمشي حتى الجدران أو لاسور Pékin. 10. À quel moment prendrait-il la route? À quel moment prendrait-il la route؟ اش من وقيته بغى ياخد الطريق بغى يسافر؟ نشوفو اش قالو في النص. 10 dès le soleil levant منذ شروق الشمس كما قلت لكم et au clair matin في واضحة النهار في واضحة النهار. نمشيو للفقرة j'étudie la forme du poème. j'étudie la forme du poème. Combien de strophes compose le poème؟ شحال من ستروف كاين في البويم؟ لاحظوا هنا ستروف 1 2 3 4. Donc on a 4 strophes. On a 4 strophes. Voilà. 11. Le nombre de strophes formées dans le poème est 4. Ok? نمشيو 12. La question numéro 12. De combien de vers est constituée chaque strophe؟ de combien de vers est constituée؟ شحال من بيت؟ تنقول هنا بيت شعري كل ستروف شحال فيها من واحد؟ كل ستروف فيها 4. Chaque strophe contient 4 vers. 13. Par quoi commencent les strophes 3 et 4؟ strophe numéro 3 باش تتبدا وستروف numéro 4 باش تتبدا. سي جافي بدات بسي جافي. لاحظتوا سي جافي ما كايناش في لي زوطخ ستروف. هادي ستروف هادي ستروف بدات بجو فودغي مي الاخرى بدات سي جافي سي جافي. ها هي elle commence par سي جافي درتها بين مزدوجتين. 14. Quelles sont les rimes de la 3e strophe؟ les rimes تكتبات ات في بيسيكليت ات في بيسيكليت honnête. هاهما les rimes هاهما ريم اللي هي ات هاد الصوت ات قافية. les rimes هما القافية. وكاين هاد لو فون مع فون. هاهو en رغم تكتبو مختلفين en لو فون لو فون لو فون هنا اشنو هو؟ الرياح. لو فون شروق الشمس هو نفس الصوت ولكن كتبوا المعنى تختلف. هادي قافية يعني كاين هاد قافية ات وكاين قافية en. j'enrichis mon lexique. ريفاج لاكوت تنقولوا لاكوت السواحل. السواحل فين تمشيو في السفن فين تمشيو اللي تكون فيها الرمال بجانب البحر. باتينات هي تخوتينات بحال داك الميتير الصغيور اللي تمشيو عليه تيلعبوا عليه الدراري تخوتينات. فويغ هي تيهرب. سيشابي بارتير فيت تيهرب تيجري. موراي مور تري هو. موراي هما داك السور الكبير. مور حائط كبير. بكين كابيتال دو لا شين هي عاصمة الصين. 15. découpe en syllabes. syllabes هما المقاطع اللفظية. سي جا في une B C clé T T G R D le soleil le vent. مقاطع صوتية تنقطعهم.
Marque les pauses. Je voudrais faire des voyages. Aller très vite. Aller très loin. هاد لي بوز هما فين تنوقفو باش تكون عند المعنى عند القراية ديالتنا. Je voudrais voir tous les rivages des mers que je ne connais point. D7. Lis en respectant les liaisons et les enchaînements. Si j'avais une automobile, ما تنقولش une automobile. هادو تتسمى l'enchaînement خاصنا نربطوهم. Je rôlerai au clair matin, je rôlerai de ville en ville, jusqu'aux murailles de Pékin. وصلنا إلى نهاية الدرس. لا تنسوا الاشتراك ووضع تعليقاتكم لنحسن المحتوى. شكرا على متابعتكم، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.